پنهنجي ڪچهري شروعات ڪيون ٿا. مرشد لطيف جو آهي سر بروو جتان کان ان جو داستان چوٿون آهي. سر بروو آ نه سائين. ها ان جو داستان چوٿون. ها سائين ٿورو آواز سان پڙهجو. عشق اهڙي ذات منجهائي مئن کي، ڏينهان ڏورڻ ڏونگرين روئن سڄائي رات، اٿئي ويٺي تات ميان محبوبن جي. مرشد چئي ٿو ته عشق اهڙي ذات آهي جو چڱا ڀلا جيڪي آهن طاقتور ماڻهو آهن پر اهي به جيڪو سو ڏينهن جو ڀٽڪندا ٿا وتن جبلن ۾ رات جو سڄي سڄي رات روئيندا ٿا وتن. آدمين اخلاص مٽائي ماٺو ڪيو، ماڻهو ماڻهو جو کائي ماڻهو سندو ماس. دلبر هن دنيا ۾ وڃي رهندو واس، ٻيو سڀ لوڪ لباس، ڪو هڪ دل هوندو هيڪڙو. وقت جيئن گذرندو ٿو وڃي ايئن جيڪي اهل دل ماڻهو آهن، جيڪي ڄاڻو ماڻهو آهن، جيڪي محبت ۽ سمجهه وارا ماڻهو آهن اهي گهٽ ٿيندا ٿا وڃن ۽ لطيف سرڪار چئي ٿو ته ظاهر ۾ ته ماڻهو گهڻا هوندا، لوڪ لباس زماني جي حساب سان ماڻهو واري شڪل ۾ ماڻهو گهڻا هوندا پر هڪ دل دل وارو ڪو ماڻهو جنهن جيڪو ڄاڻو ماڻهو هجي اهو ماڻهو توهان کي تمام ڪو مشڪل سان ملي. دل جو دلبر هڪڙو گهڻا تان ڪجن، دل ڏجي هڪڙي کي توڙي سو سڪن، اهي چلولا چئجن جي در در لائن دوستي. جيئن سا ڪاني ڪانهه لهسندي لاتيون ڪري. ڏاڍي سمجهه واري شيء آ. جيئن سا ڪاني ڪانهه لهسندي لاتيون ڪري، اچي اڀري اوچتي درد درد پريان جي دانهن، ويڄ ڏنڀين ڇو ٻانهن، سور هينئين کي سامهون. چئي ٿو جيئن ڪاني کي ڪٽبو آ ۽ ان کي ڪٽي وري ان مان بين ٺاهڻ لاء ان کي باهه تي لهسائبو آ، باهه جو سيڪ ڏبو آ، ائين ئي جيڪو آ سو اها لهسندي جيئن دانهن ڪندي آ ته ائين ئي مون کي به ڪڏهن ڪيڏي مهل ڪيڏي مهل پريان جي جيڪو درد آ ائين دانهون ٿو ڪرائي. منهنجي جيڪا اندر مان دانهون ٿيون نڪرن ان پنهنجي محبوب جي هجر ۽ فراق جي ڪري ٿيون نڪرن ۽ جيڪو علاج ڪندڙ آهي ويڄ آ اهو ان کي چئي ٿو مون کي اجائي ڇو ڏنڀ پيو ٿو ڏين ٻانهن تي سور ته منهنجي دل ۾ آ منهنجي اندر ۾ آ منهنجي من ۾ آ تون منهنجي ٻانهن کي ويٺو ڏنڀين اجايو ان سان ته ڪو فرق ناهي پوڻو. وڏا وس ڪيا ۽ ان سان ملي وٺان پر اهو آهي جيڪا اسان جي وچ ۾ جيڪا وٿي آهي پوء ان ۾ به ڪا رب جي رضا شامل آهي. اڄ پڻيم اڄ پڻ انگيم انگ اڄ پڻ انگيم انگ هٿان حبيبن جي ساڄڻ ريء سرتيون روح نه رچن رنگ جاني آيو جوء ۾ منجهان نينهن نسنگ جا پر ساٽيء سنگ سا پر سورن سان ٿي. هن ۾ ٻه شيون ڏاڍيون هڪڙيون آهن حيرتناڪ، هڪڙو ته اڄ پڻيم انگ هٿ آبي ڀري انگيم انگ ڇا ٿيندو آهي ته اڳي جيڪي ڌنار هوندا هئا اهي پنهنجي مينهن ٻڪري يا اٺ جي سڃاڻپ لاء جيڪو آهي سو ان تي ڪو چٽ ڪڍي ڇڏيندا هئا هٿ سان نشاني ڪا رکندا هئا ته ان ان حوالي سان چئي ٿو ته اڄ پڻ انگيم انگ اڄ منهنجو محبوب مون تي پنهنجو نشان هڻي ويو آهي اڄ انگيم انگ منهنجو محبوب جيڪو آهي اڄ اهو مون کي مون تي پنهنجا نشان هڻي ويو آهي پنهنجو اثر ڇڏي ويو آهي مون تي يا مون کي پنهنجو ڪري ويو آهي نشان هڻبو آهي معنيٰ اها شيء پنهنجي ٿي وئي ٻي جيڪا آخري جيڪا سٽ آهي ته جا پر ساٽي سنگ سا پر سورن سان ٿي هاڻي ساٽ جيڪو ساٽو ڪندا آهن سارين جو يا ڪڻڪ جي سنگن جو ساٽو ڪندا هئا اڳي جيڪو انهن کي مٿان وڏو ڌڪ هڻندا هئا چئي ٿو مون سان سورن اهو ئي حشر ڪيو آهي جيڪو ساٽي وارو جيڪو آهي سو سارين سان يا سنگن سان ڪندو آهي مون سان سورن اها حالت ڪئي آهي ساٽي واري. واه سائين واه واه سائين واه واه. اڄ پڻ جڙيم جوڙ اڄ پڻ جڙيم جوڙ. دوست پيهي در آيو. دوست پيهي در. سکن وٺي ڏکن کي محڪم ڏني موڙ. سک اچي ويا ڏک پوئتي موٽي ويا. جا پر کٽريء کوڙ سا پر سورن سان ٿي. کٽري جي ڌوئي صاف ڪندا. ڪپڙي کي جيڪو استري ڪندا آهن ان جون جيڪي ور وڪڙ آهن سڌا ڪندا آهن ائين ئي جيڪو سو ڇا چئبو منهنجي محبوب جي ميلاپ سان جيڪي سور آهي اهي هليا ويا ۽ مان ائين جيڪو معنيٰ ور وڪڙ هليا ويا سڌو ٿي ويس استري ٿي ويس سڌي ڳالهه آهي. ڏاتر مون ڏيکاريو هوتن جو حضور جو مالڪ آهي ڌڻي آهي جتن جو حضور. پرين پرچڻ جو پرچڻ جو ڪيو موٽائي مذڪور. اها ان الله جي مون تي خاص رضا ۽ مهرباني آهي جو منهنجي محبوب مون سان وري پرچڻ جي ڳالهه ڪئي آهي. ڏاتر مون ڏيکاريو هوتن جو حضور. پرين پرچڻ جو ڪيو موٽائي مذڪور. اهو دوستن جو دستور جيئن ڇنا ڇنن ڪينڪي. چي ته اهو دوستن جو اهو دستور هوندو آهي ته ٻيو ڪير ڇنيندو به آهي ته هو ڇنڻ جي ناهن ڪندا. دوست اهو آهي جو ڪير توهان سان جيڪڏهن رسي به ته وري سچو دوست اهو آهي جيڪو ان رٺل کي به پرچائي اچي. اهو دوستن جو دستور جيئن ڇنا ڇنن ڪينڪي. شڪر گڏياسون سڄڻي، شڪر گڏياسون سڄڻي، جي جيري جانب جاني يار، ويٺي جني وٽ ڪوڙين ٿيا قرار، ڌڻي ڪج م ڌار، پاڙو تن پرين کان. دويا بيت آ. آخري آهي بيت سر بروو جو ته. جيري جاڳاڻي شڪر گڏياسون سپرين. جيري جاڳاڻي شڪر گڏياسون سپرين. جيرا به آهيون ۽ ننڊ ۾ نه آهيون سجاڳي ۾ خواب ۾ نه آهيون. جيري جاڳاڻي جيري جاڳاڻي شڪر گڏياسون سپرين. لاٿو ڪس قلوب تان اچي ساجن سياڻي. هينئڙي کي هاڻي عجيبن اجار. منهنجو محبوب اچي منهنجي.